زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دروت پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، من مدام یک گپے جتگ کہ بلوچستان ءِ زمین کدی سنٹ نہ بوتگ و سنٹ نہ ایں۔ مارا پہر ایں کہ ما سید ظہور شاہ ءِ وارث آں۔ مارا ناز ایں کہ ما گل خان نصیر و کریم دشتی ءُ محمد حسین عنقا ءِ اوبادگ آں۔ مئے سرزمین ءِ سرا ملا فاضل، جام درک و مست توکلی و دگہ ہزاراں ہمے وڑیں مردم پیدا بوتگ کہ آ کرناں تک زندگ آں۔ ہئو، اگاں کسے ٹالسٹائی ءِ گپ ءَ جاں، چیکوف ءِ کسہاں کاری، کرشن چندر ءِ مثال ءَ داں، گڑا مارا یک نامے بلوچی لبزانک ءَ گندگ ءَ کیت ایں کہ اگاں ما ہورتچاری ءَ بچاریں، گڑا منی ہیال ءَ واجہ منیر بادینی چہ اے مردماں ہم یک مستریں مردمے۔ منیر بادینی ءَ 100 ناول ءَ چہ گیش بلوچی لبزانک ءَ را داتگ و بکشاتگ۔ منیر ءِ دراجیں کسہے، ہمے کسہانی سرا تران کنگ ءَ مرچی ما واجہ ءَ را زحمت داتگ و آرتگ ماں تران مراگش ءَ۔ واجہ بادینی صاحب، ما دیوان ءِ بندات ءَ چہ ترا وش آتک کناں کہ تو مارا شرف بخش ئے، تو دیوان ءَ آہتے۔ اچھا، اولی سر ما بندات اے وڑ کناں کہ واجہ، یک جستے منی پیسر ءَ ایش انت کہ بلوچی ءِ تہا تو گندے، ادب ءِ تہا منی خیال ءَ من اے بگوش کہ 500 سال یا 500 یا 1000 سال ءَ شاعری ءَ انچو ڈیولپمنٹ کرتا اور دیما شتا اور تو گدار نبشتہ کنگ ءَ اولی رندا تو انقلاب آرتگ، تو شاعری یلہ کرتگ و فکشن ءِ تہا آہتگ ئے اور خاص پروز دیما آرتگ۔ آیا شاعری ترا دوست نہ بو یا کہ اودا تو وتی وڑ و پیم نہ دیستاں یا کہ ترا آ ما سنگ و پارسنگ ترا دوست نہ بوتاں؟ یکے تو تئی منتوار شمس کہ تو انکہ دورا چہ منی انٹرویو ءَ گرگ ءَ ئے۔ اور دومی ایش انت کہ تو وت شاعرے ئے، من شاعرانی خلاف ءَ تو خیر گپ نہ جنی۔ جی، جی۔ لیکن منی جند ءِ خواہش کہ مئے نوکیں نسل ءَ ردانک ءِ اور پروز ءِ گیشتر ضرورت انت۔ چیا کہ مئے اگر جمعی زند ءَ ما وتی تعبیر کنگ لوٹاں اور آئی ءِ معنی دیگ لوٹاں تو مئے واسطہ پروز ءِ توکا نوشتہ کنگ باز المی ایں۔ بغیر شہ پروز ءَ مئے شاعری ہم ناسرجم بی، مئے ہسٹری ہم ناسرجم بی، چیا کہ ما وتی ہما درائیں نفسیاتی چاگرد ءَ، وتی درائیں سماجی چاگرد ءَ، وتی راجی چاگرد ءَ زانت نہ کناں کہ تنکہ تو ما ایشرا ردانک ءِ توکا بیان نہ کرتگ۔ و منی یہ خواہش بوتگ کہ من ردانک ءِ توکا بلوچی ءِ تہا یک آشوبے تو من گوشت نہ کنیں انقلابے، لیکن ما وتی جند ءِ ہرچنکس کہ منی لائقی و گشاد ایں، جی، ہمائی پیما ما بلوچی فکشن ءَ دیم برگ لوٹیں۔ اچھا، بلوچی، تئی ناولانی گندگ ءَ چہ پد، آیگ ءَ چہ پد تو بلوچی لبزانک ءَ کجا گندے؟ ہنو آئی مقام اور جاگہ کجام ایں؟ من، جی، بلوچی لبزانک ءِ باندات کہ ہستے باز روشنا ایں، پرچہ کہ بلوچی، اگر تو ایوکا منی ناول ءَ نہ تو شمار بکنے تو 110 ناول ءَ چہ گیش بوتا۔ جی، جی۔ اور دومی نوجوان ہم مرچی باندات کنگا انت۔ منی خیال ءَ مئے بلوچی زبان ءِ باندات کہ ہستے باز روشنا ایں، ایشی توکا باز کار بوتا اور دیما ہم کار بوگا ایں۔ اچھا، تو تئی افسانانی تہا رومانس، جنس، فلسفہ زیادہ تر ہستن، شی وجہ چی ہیں؟ تو گیشتر مطلب رومانس اور جنس ءِ سرا گیشتر تو زور داتا، اے بارے مارا کمو سرپدی بدے۔ اصل ءَ ما شمس گپ ایش کہ بیسیکلی ما جنس منی مقصد نہ ہے اور نہ کہ فلسفہ۔ جی، جی۔ کہ لبزانک شوہاز کنگ لوٹاں اور لبزانک ءِ توکا جنس ہم ڈسکس بی، فلسفہ ہم ڈسکس بی، نفسیات اور سیاست ہم ڈسکس بی، لیکن ظاہر ہے کہ لبزانک فلسفہ نہ ہے، لبزانک جنس ہم نہ ہے، لبزانک بس لبزانک ہے اور لبزانک ءِ مطلب ایش انت کہ زند ہرچی کہ پیما مئے دیما کئیت اور ما ہرچی پیما کہ زند ءَ چارن اور وتی رد عمل ءَ پیش دارن، مئے کریکٹر ایشی رد عمل، کارست وتی رد عمل ءَ پیش دارن۔ من ہما رد عمل ءَ نوشتہ کنگ لوٹاں۔ اور منی خواہش ہمیش انت۔ اور من فلسفہ ہمے خاطر نوشتہ کنگا ہوں کہ بغیر چہ فلسفہ تے لٹریچر ہم ناسرجم بی۔ تانکہ تو زندگی ءَ اور زندگی ءِ اڑ و جنجال ءَ نہ فلسفیانہ رنگ ءِ توکا نہ دیستگ ئے، پدا پرتو تو پدا ہما یک روایتی ئیں زاویہ ءَ پشت کپیت، آئی توکا تو وتی شاعری ءَ یا وتی لبزانک ءَ پابند کرت نہ کن ئے کہ دائمی آ یک روایتی طرزے ءَ بلکا۔ جی۔ تانکہ آئی توکا فلسفہ، سائیکالوجی و مرچی باندیں سوشل پرسپشن ءِ مئے نالج گیش نہ بوتہ، ما وتی شریں لٹریچر پروڈیوس کرت نہ کناں۔ ہمے خاطر ءَ ما گیشتر ڈیلیبریٹلی بلکہ ما فلسفیانہ انداز ءِ توکا وتی افسانہ آں دیما براں۔ ہمے گپ ایں۔ اور دگہ یک چیزے ما مدام دیستگ کہ تئی گدارانی تہ اکنامک ذکر نیست ایں۔ آ ہما ایشو آں کہ تو ڈسکس کنے، ایشاں قوم نہ گندی، ہمے فلسفہ ءِ انداز ءَ ایشی ات۔ مطلب تو وتی قصہ آں ٹویسٹ پرچہ کنے؟ ما ٹویسٹ اے خاطر ءَ کنیں، رائٹر کہ ہستن نا، آ یک سرجمیں دلجمیں انجام اور آسر یا تو سر بوت نہ کن، پرچہ کہ آ پنت و نصیحت دات نہ کن، آ زندگی ءَ ہر پیما کہ چاری ہما ڈولا آئرا بیان کن۔ تو ما کدی کدی فلاسفیکل ٹویسٹ دئیں یا کمکیں جنسیات ایشوزانی سرا بحث کنیں، اصل منی مقصد دگرے، لیکن ما ایشی ءَ پدا تو یہ جست کہ تو اکنامک ایشوزانی سرا یا محرومیانی سرا یا ایشانی سرا تو پرچے نوشتہ نہ کنے؟ اصل گپ ایش کہ منی کرا بلوچ ءِ نفسیات گیشتر امپورٹنٹ ہیں اور ما گیشتر لوٹاں کہ بلوچ ءِ انر سیلف ءَ ما پیش بداریں کہ بلوچ ہم آخر دنیا ءِ تہ یک مردمے اور انسانے ہستن نا۔ آ چے پیما ریئیکٹ کنت وتی اکنامک ایشوزانا، وتی سائیکولوجیکل، فلاسفیکل اور دومی دود و ربیدگی اڑ و جنجالانی تہ آئی وتی جند ءِ ریئیکشن چے پیما، ما ہمائی ءَ دیما آرگ لوٹیں۔ بازیں قصہانی تہا من دیستگ کہ تو باز کمو چو جتا جتا بوتگے۔ بازیں رائٹر کہ بوتگ آیاں خاطرداری کرتا بازیں چیزانی۔ فرض کن تئی گداریں کہ سیاہیں گدان ہمراز باں۔ ایشی تہا مطلب بازیں روایتاں، بازیں گپاں، ہما گپ کہ کسا نہ جتگاں، اولی رندا تو جتا۔ ایشانی جنگ و آرگ ءِ واسطہ تو فیل نہ کو کہ باندا قوم من گپے گوشی یا کہ دگہ چیزے کاں یا ریجیکٹ کاں یا کہ ریئیکشنے کاری؟ اصل ءَ تو اگر شمس بچارے تو لبزانک ءَ ہر قوم ءِ لبزانک بہ بی، آئی ءِ تعلق گوں باندات ءَ، گوں فیوچر ءَ۔ اچھا۔ ما مرچیں دور ءَ نہ چاریں، لیکن ما مرچی 20 سال رند، 50 سال رند، 60 سال رند، 60 سال رند بلوچ چے پیما ریئیکٹ کنت؟ بلوچ مرچی کہ ریئیکٹ کنگ ءَ، باند اے ڈول ریئیکٹ نہ کنت۔ اچھا۔ منی اے بنداتی یک ناولے بوتا، سیاہیں گدان ہمراز باں۔ جی، جی۔ منی خواہش بوتا کہ من ضرور نوشتہ بکنیں تاکہ ہما شک و شبہ کہ مخلوق ءِ توکا یا لج و یک چیزے ہستے، ہما ہیزیٹیشن دور بہ بی۔ منی خیال ءَ من یک لائنے ڈرا کرتن و آیوکیں نسل، نوجوان نسل شما گیشتر ہم شرتر اے سرحالانی سرا بلکن گیشتر نوشتہ بکناں، یقیناً گیشتر نوشتہ کناں۔ لیکن ما اے چیز ءِ سرا وش اوں کہ ما یک لائن ضرور ڈرا کرتا کہ مارا فیوچرسٹک ویو ءِ توکا یا انداز ءِ توکا دیمتر چے کنگی۔ او اے بندات، حقیقت اے کہ تو اے بندات کرتا، مخلوقات یا کہ اے دگہ رائٹر یا نبشتہ کار سوچگ ءُ وانگ آیاں۔ یک دگہ ہنگا یک چیزے ہستے کہ تئی باز ناولانی توکا جادو، میجک، یعنی ریئلٹی گندگا کیت۔ چونکہ میری ءِ برج درائیں توکا تو وتی قصہ بیان کرتگ، اے نوکیں چیزے۔ اے وڑیں تجربات تو۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی، من سرپد بوتن۔ شمس، گپ ایش انت کہ زندگی ءِ تو کہ چو چارگ ءَ، زندگی ءِ ڈول ءَ نہ انت نا، ایشی توکا یک سوریلسٹ گوشنت کہ میجک اور ریئلٹی ءَ تو مکس کنے، چیز نوشتہ کنے۔ ما یک دو انچیں تجربہ کرتہ کہ آئی توکا میری ءِ برج درا انت، منی خیال ءَ آئی توکا ما چیزے جادو و میجک ءَ گوں ریئلٹی ءَ یک جاگہ و ہمگرنچ کرتہ تاکہ ما وترا گیشتر ایکسپریس بکن۔ اور لبزانک ءِ توکا شاہ نویس یا لبزانت کہ است نا، رائٹر، آئی توکا ہمے آزادی انت کہ آ بعض اوقات رند مافوق الفطرتی یا انچیں چیز کہ آ بوگا نہ انت عام زندگی ءِ تو آیان ہم وتی امیجنیشن ءِ زورا یا امیجنیشن ءِ ڈولا آیان ہم بیان کنت۔ تو منا اے اسٹائل ہم وش لگی، منی کدی کدی خیال کیت کہ من گیشتر چوشیں قصہ نوشتہ بکنیں و منی میری ءِ برج درا انت، منا سخت دوست بوتا۔ او دگہ یک تجربہ تو کرتا کہ آ نہ کہ اردو ءِ تہا ہستیں، نہ پشتو ءِ تہا ہستیں، نہ سندھی ادب من نہ ونتا، بلے نہ کہ اے براہوئی ءِ تہا ہستیں۔ اے تجربہ کہ تو کرتا باقی زبان، فرض کن اے ٹریالوجی، اے دگہ زبانانی تہا نیستیں۔ تو کوارٹر ءِ بھی تجربہ کرتا بلوچی ءِ تہا، تو کوارٹر ایشرا تو کمو مارا سرپدی۔ کہ ما، شال گلیم بازار منی اولی مزنیں گدار ایں اور ای توکا من ٹرائلوجی نوشتہ کرتہ، ایشی سہ بارہ۔ جی، پدا جی۔ منا ریسنٹلی خیال آت کہ ما کوارٹٹ نوشتہ بکنیں اور چارمی، چار بہری یا چار پہناتی ناول ایں۔ اور میں ایشی نوشتہ کرتہ اور ایشی نام انت جنیں آدم ءِ دل ءِ چم۔ اور اچھا۔ یہ کمپوزنگ ءِ پروسیس تو کہ خدا بکا کہ زوت از زوت چاپ و شنگ بہ بی۔ یہ کوارٹٹ ءِ فیصلہ منی خیال ءَ سندھی زبان ءِ تہا، پنجابی اور باقی زبان ءِ تہا ہم نیست۔ ٹرائلوجی ءَ بلکن بہ بی، لیکن منی خیال ءَ چونکہ ما اردو زبان ءَ دیست، ٹرائلوجی ادا نیست۔ اردو ءِ تہا ٹرائلوجی ہست یا نہیں؟ نہیں منی خیال ءَ۔ اردو ءَ تو منی نظر ءَ چہ نہ گوستہ، مزنیں رائٹر ما ونتہ، لیکن عبداللہ حسین بہ بی یا خالدہ حسین بہ بی یا دومی رائٹر انتظار حسین ءَ ما چوشیں افسانہ نگار یا گدار نویسانی ٹرائلوجی منی چمانی دیما چہ نہ گوستہ۔ اور سندھی ءَ ما گوشت نہ کنیں، لیکن بلوچی ءِ توکا اے لحاظ ءِ توکا ٹرائلوجی اور کوارٹٹ دو باز مزنیں چیز انت۔ اچھا، تو انو نام گے بہشت و دوزہ ہے۔ بہشت و دوزہ تئی ناولانی تہ مستریں ناول ہیں۔ تئی چماں ایش مزنیں ناولے یا مستریں ناول گوشگ بی؟ مستریں ناول نوں ما وتی ناول ءَ مستر چون گوشت کنیں، لیکن ایشی کہ مستر والیوم ءِ سینس ءِ توکا، کوانٹیٹی ءِ توکا، ظاہر ہے مزنیں، ایشی 1200، 1400، 1500 پیج انت۔ تاک انت۔ اے لحاظ ءَ تو اے مزنیں ناول ہے۔ لیکن ایشی آئیڈیا منا اے خاطر دوست بوتہ کہ ما ایشی آئیڈیا باز ڈومینیٹنگ ہے۔ منی خیال ہر بلوچ ایشی ءَ چہ افیکٹڈ ہے۔ اور ہر کس کہ ایشی ءَ وانتا، ایشی ءَ زانت کہ اے قصہ کہ است مئے خان آف قلات ہے۔ جی، جی۔ ڈومینیٹنگ ہما آئیڈیا دیما دیما چکر رہی۔ تو اے لحاظ ہم ایشرا گوشم کہ باز مردم ایشرا گیشتر وش کننت اور بہرحال ما ایشرا وار اینڈ پیس و گوشت نہ کنیں، لیکن ایشی کہ بلوچی توکا اگر مزنیں ناول بوتہ تو منی خیال بہشت و دوزہ ہیں اور ایشی تھیم منا وت دوست بوتہ۔ اچھا، بلوچی ادب ءَ تو ایدگہ ادب کہ ہست، فرض کن پشتو ہیں یا کہ اردو ہیں یا سندھی ہیں، یا کہ تئی ہما بلوچستان ءِ لوکل ادب ہیں، تو آیانی مقابلہ ءَ بلوچی ءَ تو چون کمپیئر کنے انو؟ تئی ناولانی آیگ ءَ رند؟ منی خیال ءَ مئے سر باز برز انت کہ اے وختی اے رندی اور یہ ڈیکیڈ ءِ توکا منی خیال ءَ بلوچی ناول شہ اردو ناول ءَ، شہ پشتو ناول ءَ، چہ سندھی ناول ءَ، چہ گجراتی ناول یا پاکستان ءِ توکا دومی زبانانی ناول ءَ چہ، گدار نویساں چہ گیشتر بوتا۔ بلوچی لبزانک 21ویں صدی ءِ توکا اور 21ویں صدی ءِ یہ عشرہ ءِ توکا منی خیال ءَ بلوچی باز دیما شتا اور ایشی تہ نوکیں تجربہ بوتا۔ اور منی وتی جند ءِ درائیں ناول ءُ گدار کہ است نا، آیانا بارہ ما گوشت کنیں کہ اے پاکستان ءِ لبزانک ءِ واسطہ یک مزنیں کنٹریبیوشن ہے کہ بلوچی ءِ تہ انکس باز مزنیں کار بوتا کہ ایشی ءِ مقابلہ منی خیال ءَ اردو ءِ ناول باز کم ءَ۔ من نزانیں کہ اردو ءِ تہ انکس ناول 10 سال ءِ توکا یا 5 سال ءِ توکا، تہ سندھی ءَ ما ہم گوشت کنیں کہ انکس نہ بوتا۔ بلوچی ءِ توکا باز گیش مزنیں کار بوتا۔ اچھا، دگہ من ترا یک جستے کنیں، تئی یک ناولے من ونتہ، چپی ءَ ہچ نام نبی۔ ایشی تہا یک میسجے تو دئیگا ئے، دگہ رنگیں میسجے کہ اگاں تو خاموش ئے یا چپ ئے، بزاں اگاں یک انٹلیکچوئل ہبر مکن، بزاں آ کریمنلانی تہ شمار بی یا کہ جرمے، مجرمے شمار بی، ادا تو چے میسج دئیگا لوٹگا ئے بلوچ راج ءَ را؟ جی ہو، ما ایشی توکا، you are right، تو شمس، شر زانتگ ئے، شر سرپد بوتگ ئے کہ چپی ءِ نامے نہ بیت، لیکن باز مردم ایشی ءِ نام ءَ دئیگ لوٹاں، پرچے کہ آ تئی چپی آناں گران کپی، آ لوٹاں کہ تو یک ایشوے سرا، یک گپے سرا ضرور گپ بجن۔ تو آ منا خیال آت کہ بھئی چپی ہم وت یک احتجاج، یک پروٹسٹ بوت کن اور چپی ءِ معنی بوت کن نہ۔ لیکن ہمیں معنی چہ سوسائٹی یا چاگرد کہ است نہ ہیزیٹنٹ بی اور ایشی ءَ شر نہ زانت۔ تو مجلسانی توکا نشتگے اگر کسے خاموش ایں اور چپ ایں، جی، جی۔ گپ جنگا نہ ایں، آئرا مخلوق ہم شری ءَ نہ چاری۔ آئرا بار بار کسے جست کن کہ بھئی ترا چے بوتا؟ ترا مارے وارتا کہ تو گپ جنگا نہ ئے؟ او۔ چو ما نزاناں کہ تو اس ناول ءِ لکھگ ءَ چہ ساری یا کہ اسٹوڈنٹ لائف ءَ تو کے ونتا اور کے تئی مطلب فیورٹ بوتا اور تئی دوستر بوتا، بلے والٹ ریچمن شاعری ترا دوست بی، ولیم جیمز سائیکالوجی ترا دوست بی، اور پدا ایشانا تو چی وجہ انت، چی ترا دوست بی ایشان، تو چی دیستا تو؟ اصل ءَ ویسٹرن رائٹرزانی اور فلاسفرانی امپیکٹ منی سرا باز است انت۔ اور ما اگر افسانہ نگاری ءَ ہیل کرتا، انڈین رائٹرزانی وانگ ءَ یا وتی ملک پاکستان ءِ رائٹرانی وانگ ءَ گیش ما ویسٹرن رائٹرزانی گیشتر وانتا، چیخوف، ٹالسٹائی، گوگول اور موپساں۔ ایشی ءَ چہ اسکول ءِ زمانگ ءَ اور پدا کالج یونیورسٹی ءِ زمانگ ءَ من وانگ ءَ بوتگوں۔ اور منا یعنی مارکیز منا دوست بوتا۔ مارکیز ءَ من مرچی پدا وانگ ءَ اتوں، 100 ایئرز آف سولیٹیوڈ۔ اور منی خواہش اش کہ بلوچ ءِ توکا ہم یک شریں ناول انچیں مارکیز ءِ پیمیں، 100 ایئرز آف سولیٹیوڈ ءِ پیمیں یک ناول نوشتہ بکن۔ لیکن ایشن کہ منی ہر ناول کہ دیما کئیت پدا من دلجم نہ باں۔ منی خیال ءَ پدا منا خیال کئیت کہ یہ زاگی ایں کارے بوتہ، سر سیریس ایں کار تنے وقتی منی دستا چہ نہ بوتہ۔ تو دعا بکن، شما انکریجمنٹ بہ بیت کہ ما یک شر ناول نوشتہ بکن۔ سیریس ایں کار تو کجام ءَ گوشگ ءَ، ہمیشہ سرپد کن مارا۔ سیریس ءِ مطلب ایش کہ یک انچیں آزمانکے، یک انچیں گدارے، یک انچیں سٹوری یے کہ آ تئی درائیں نفسیات ءَ، بلوچ ءِ خاص کر نفسیات ءَ اور آئی ءِ فیلنگز آناں، آئی ءِ تھاٹ پروسیس ءَ، آئی ءِ ریئیکشن ءَ شری ءَ پیش داشت بکنیں۔ من سیریس ہما سینس ءَ من گوشت۔ اچھا، ایش امریکن رائٹرانی تہ ترا کئے دوست بی؟ منا زیادہ گیشتر منا ارنسٹ ہیمنگوے گیشتر متاثر کرت۔ فلسفہ وجہ چہ؟ نہ، ارنسٹ ہیمنگوے توکا فلسفی مان نہ، لیکن ارنسٹ ہیمنگوے آزمانک ءَ سادگ اور پر لطف اور پر مزہ جوڑ کنگ ءَ، منی خیال ءَ ارنسٹ ہیمنگوے ہمے خاطر شر زانگ بی کہ آ وت افسانہ ءِ رنگ ءَ بدل کرت اور اشی توکا باز آسانی اور باز سمپلسٹی آورت اور ایشی ءِ اسٹائل منا سخت پسند۔ اچھا، وتی تو منی خیال ءَ ہیمنگوے۔ ہاں۔ جی، جی۔ تو یک انچیں چاگردے ءِ تہ نشتگ ئے کہ آ چاگرد ءِ تہا بازیں چیزاں چہ آپ اوورآل تیوگیں چاگرد زبہر ایں نا، کہ بازیں چیز ترا سہولت نیستاں، بازیں مردم آ جاگہاں سرپد نہ، بازیں مردم علمی رنگ ءَ آ وڑا میچور نہ آں۔ تئی خیال ءَ لبزانک ءِ کنٹریبیوشن گوں انسانی زندگی ءَ چی آں؟ چاگرد ءِ تہا یا ہما چاگرد سخت باز منی من سرپد بوتوں۔ بچار تو انجینئر بہ بئے، سائنٹسٹ بہ بئے، ڈاکٹر بہ بئے، بابو کلرک بہ بئے، لیکن آ تئی وتی یک پروفیشن ءِ بیڈروم ءِ توکا کئے، تو یک گدارے وانئے، تو یک چیزے وانئے، تو آ تئی واسطہ یک نوکیں تجربہ ءِ ترا دنت۔ لٹریچر ہر سوسائٹی ءِ تہ۔ و ما حیران بوتوں کہ آ روچے ما یک جاگہ وانگ آتوں کہ کلنٹن یک انٹرویو ءِ تہ گوشگ آت کہ من مرچی باندا مارکیز ءِ 100 ایئرز آف سالیٹیوڈ ءَ وانگ آں۔ اگر امریکن ءِ پریزیڈنٹ بل کلنٹن وانی تو گوں آئی ءَ ایٹمی ہما بیگ گون انت، لیکن ششی باوجود آ پدا لٹریچر وانی۔ تو لٹریچر کسے انشن یک پارٹ زندگی ہے کہ لٹریچر ءَ چہ بغیر اے ضروری نہیں کہ لٹریچر ءَ صرف لٹریری مردم واننت یا ہما وانوک کہ گوں لٹریچر ءَ، لٹریچر ءَ انجینئر، ڈاکٹر، سائنٹسٹ، بابو، منشی، ہر کس وانی تی خاطر کہ آ زندہ تو ہر کس یک پیما چارگ لوٹی، زندہ محسوس کنگ لوٹی، مارشت کنگ لوٹی۔ تو لٹریچر کسے بس امپورٹنٹ رول پلے کنگ ءَ۔ لٹریچر ہمے خاطر واننت کہ لٹریچر آیان زندگی ءِ بارہ یک نوکیں حب و واہگ ءَ دنت۔ ما امریکن پریزیڈنٹ ءِ مثال ءَ دئیگ ءَ اتن کہ واروچ ما وانگ ءَ اتن کہ کلنٹن کہ است نا، مارکیز ءِ 100 ایئرز آف سولیٹیوڈ ءَ وانگ ءَ۔ تو ایشی مطلب ایش انت کہ پریزیڈنٹ ءَ چہ بگر داں نائب قاصدے ءَ لٹریچر ءِ وانگ ہر واسطہ ضروری ءُ مسئلہ اور مردم لوٹی ہم زندگی ءَ بزانت۔ جی واجہ۔ جی۔ اچھا، یک گپے ما دگہ کم گوشاں کہ یک رائٹرے، فرض کن من ترا گوشاں کہ مئے سماج ءِ تہا یک رائٹرے ہنچو کہ تو کنٹریبیوشن ءَ را گوشت، ہنو کہ آئی کنٹریبیوشن چی آں؟ گڑا تئی دو سے ناولانی من کمو اشرا ہمے قصہ کمو آسانیں الفاظانی تہا کنیں کہ کمو، کہ تئی سیاہیں گدان ہمراز باں، اے یک دگہ تجربہ ای تو کرتا کہ مطلب تجربہ ای تو گوشے یا کہ تو ہمت ای گوشے کہ بازیں انچیں الفاظ انچیں گپاں کسن نہ کرتگاں، یا کہ چپیاں ہچ نامی نبی، یا کہ بینگو والا آئیں، اے قصہ ہاں۔ تئی خیال ءَ یک رائٹرے ءَ را چنچو حد ءَ تک جانبدار بوگی ایں یا کہ چنچو حد ءَ تک آ اوورآل راستی ءِ نیمگ ءَ بہ بی؟ چہ زند ءِ ضرورتاں، چہ مجبوریاں چہ بہ بی؟ رائٹر ءِ واسطہ و جانبداری و یک جرم ایں نا۔ رائٹر چون جانبدار بوت کن؟ رائٹر ءِ واسطہ ایش کہ رائٹر زندگی ءَ ہر پیما کہ چاری و گندی ہما ڈولا ایشی ءَ بیان بکن۔ اور منی کوشش ہمیشہ ہمے خاطر تو منی رائٹنگز آنی توکا تو پولیٹیکل پروپیگنڈا یا ریلیجیس پروپیگنڈا یا کلچرل پروپیگنڈا تو نشار ہے۔ جی، جی۔ ما بلوچ سپیریئر پیش نہ داریں یا کمتر ہم پیش نہ داریں۔ اور من لوٹیں کہ ما ہما ڈولا کہ بلوچ ءَ چارتہ دیستہ اور آئی ریئیکشنز آں ما ہما ڈولا آئی ءَ بیان کنگ لوٹ۔ تو کہ نبشتہ کرتہ تو اولی مردم بوتگے کہ تو ہر ناولانی تہا بازیں تجربہ کرتہ، انچوش کہ من تو گو فلسفہ ءَ جدا کرتہ، نفسیات ءَ جدا کرتہ، جنس ءَ جدا کرتہ، ہر چیز ءَ تو مطلب ایشانی تو تجربہ اور آیانی قصہ اور کارست تو آرتگاں وتی ناولانی تہا ایر کرتہ داتگاں۔ آیا یک ناول نبشتہ کاری ءَ را یا کہ یک رائٹر بازیں ادباں جسٹ نفسیات ءِ سرا یا کہ تہنا معاشیات ءِ سرا یا تہنا اکنامکس ءِ سرا یا تہنا سیاست ءِ سرا، اے ادب، بلوچی ادب ءِ تہ بازیں اے وڑیں چیز خالی آں۔ آیا تو گوشے کہ اے وڑ بوت کرت کن کہ یک مردمے صرف تہنا نفسیاتی ادب نبشتہ بکن یا کہ سیاسی ادب نبشتہ بکن یا کہ چاگردی یا معاشی اے وڑیں؟ یہ ڈیپینڈ کنت رائٹر ءِ وتی تھنکنگ ءَ تو کہ آئی وتی جند ءِ ردوم رست یا آئی وتی جند ءِ پرورش یا آئی جند ءِ ایجوکیشن چے بوت، آئی واسطہ کجام آئیڈیا، کجام نظریہ، کجام فکر ڈومینیٹنگ بوت کہ آرا مجبور کرت کہ ہما موضوع ءِ سرا نوشتہ بکن۔ لیکن منی خیال ءَ ما وتی تجربہ چارتہ کہ بعض اوقات بعض انچیں ٹاپک بوتگ انت کہ آ منی انٹرسٹ ءِ ٹاپک نہ بوتگ انت، لیکن یک خیالے، یک آئیڈیا ءَ منا آتا فوراً منا آئی سرا نوشتہ کرتا۔ مثلاً منا یک روچ خیال آئیگ ات کہ من اگر نوری نصیر خان ءَ اور یک شاعرے ءَ دیم پہ دیم بکنیں، گڑا آیانی گپ چون با؟ نو ایشی توکا پالیٹکس ہم نیست، فلسفہ ہم نیست، لیکن then I started writing on that. اور پدا منا وشی بو کہ ما تقریباً 200، 250 پیج یک ناول نوشتہ کرت، نوری گوں شاعر ءَ الہان کن۔ اچھا۔ تو سرحال من نوشتہ کرت۔ نوری گوں شاعر ءَ الہان کن، نوری چے الہان کن، نوری ءَ چون شاعر گوں نوری ہم ملاقات بی اور چون پدا گناہی ءَ کمال ایش انت کہ شاعر اور نوری ءِ ملاقات ءَ شوانگ کنائینی، یعنی شوانگ رمگ چارینگ ءَ، آ اچانک یک روچے لوڑی ءِ دموکا، ہمودا کہ میتگ ءِ مردم نندن لوڑی ءِ دموک شمئے مکران ءَ تو منی خیال ءَ دموکی گوشن۔ دموکی گوشن، جی ہو۔ دموک ءَ تو شوانگ گوشی کہ تو زانے کہ ما زی گروک و جمبرانی تا اور میدان شتگ ات، تو نوری نصیر خان ہماری دیوان بو، اگر تو کائے من ترا برین اور گوں تو آئی ملاقات کنیں۔ تو اے شاعر، شاعر گوشگ ءَ مست و الستیں شاعرے۔ پدا روت ہما ریگستان ءِ توکا اور بوگ ءَ، جمبر ءَ، گوات ءَ۔ اچھا۔ اور گروک شمبلاک ءَ، ما شمبلاک گوشیں، گروک ءَ شام جنان انت اور بوان انت، تو یک ہم اشترے سرا نصیر خان ءَ گندے۔ دگہ ما، دگہ واجہ یک جستے کناں ترا کہ بلوچ یک تو گوشے کہ ملٹی ٹرائبل قومے، مطلب آ مختلفیں قبائلانی تہ بہر ایں۔ دومی ایشے کہ بلوچ ءِ مختلفیں ڈائلیکٹ آں، آئی ایکسنٹ سک باز آں، مطلب ایران ءِ دگرے یا کہ ہمے کوہ سلیمان ءِ دگرے، رخشان ءِ دگرے، ایون کہ ہر خاران ءِ اور پنجگور ءِ، ایشانی تہ بھی باز فرق ایں۔ بلے تو تئی ناولانی تہ کہ ما ونتگاں، یک ایشی ناول ءِ ہما ریچ ءَ کہ گوشے، ربط ءَ گوشے، آ ریچ اور آ ربط کہ گوں ڈائلیکٹ ءَ آورتا، تو کمو چو جتائیں اندازے ءَ آرتا۔ یک رائٹرے ءَ را نبشتہ کنگ ءِ وہداں ہمے ڈائلیکٹانی چہ حد ءَ تک مطلب خیال رکھگی و نبشتہ کنگی ایں؟ بچار، یک چیزے شمس من ترا گوشیں کہ مرچی باندا ما و بالکل دلجمی ءَ گوشت کنیں کہ رخشانی بلوچی ءِ تہا 110 ناول نوشتہ کنگ بوتہ، نوں ایشی مطلب ایش انت کہ رخشانی بلوچی شمئے اسٹینڈرڈ بلوچی بولی ایں۔ حالانکہ ایشی توکا باز جاگہ بولی است، لیکن گپ ایش انت کہ رائٹر کہ ہما کہ زبان ءِ تہ کہ نوشتہ کنت، اصلا پدا اسٹینڈرڈائز زبان باید انت کہ ہما بہ بیت۔ لیکن منی ناولاں چہ علاوہ گل خان نصیر ءِ شاعری بہ بی یا دومی آزاد جمالدینی ءِ شاعری بہ بی یا ریکی ءِ شاعری بہ بی یا اے رخشانی بلوچی ءِ مزنیں حصہ ءَ۔ پدا شما اے پنجگور بیلٹ اور اے درا رخشان بیلٹ گوشگ بیت۔ تو رخشان بیلٹ ءِ توکا منی خیال ءَ رخشانی بلوچی باز مانی۔ لیکن ما کوشش کنیں کہ کدی کدی ما براہوئی لفظ ہم استعمال کنیں، کدی مری بگٹیانی۔ فرض کہ من اگر نوشتہ کنگا راہ و دگ، تو دگ ءِ تہ بگٹی و مری ہم استعمال کنیں۔ تو چوشیں لفظ ما استعمال، بعض اوقات ما فلو ءِ توکا استعمال کنیں۔ من گوشیں کہ بلوچی زبان ءِ خوش قسمتی ایش انت کہ باز رچ انت کہ ایشی توکا براہوئی زبان ءِ لفظ مان انت، سندھی ہم است ایشی تہا۔ یک چیزے خاطر ءَ، یک آبجیکٹ ءِ خاطر ءَ بازیں نام است انت۔ تو ایشی تہا چے ہیزیٹیشن ہے اگر ما ایشی را، لیکن ما یک چیزے شمس مخالفت ضرور کنیں کہ تو پیور بلوچی اگر تو زبردستی لفظ جوڑ کنے، من لفظ جوڑ کنگ ءِ سخت خلاف ہوں۔ اگر تو زبان ءَ گونڈ کنگ لوٹے، تو ایشی ءَ گٹو کنگ لوٹے، گڑا تو زبردستی خاص ہے۔ لیکن من وتی زبان ءَ کہ من نوشتہ کنگ ءَ، من اکثر سنگت گوشگ ءَ، بزدار منی سرا کتابے نوشتہ کرتہ اردو ءِ تہا۔ جی، جی۔ آ ہم ہمیں گوشتہ کہ بھائی، بادینی نوشتہ کنت، وتی ایک ہما روانگی ءِ تہا اور وتی ہما جلشت ءِ تہا نوشتہ کنگ ءَ۔ نوں کسے را دوست بی یا نہ بی، لیکن منی خیال ءَ بلوچی ہمیش انت کہ ما نوں گوں تو گپ جنگ ءَ ما ہمے ڈول ءَ نوشتہ کنیں۔ نہ۔ تو ما زبان ءِ ایکسپینشن لوٹیں، و زبان ءَ تو پابند مکن کہ زبردستی تو اگر ٹیلیفون ءَ تو گوانکو زبردستی پرچہ استعمال کن۔ ٹیلیفون تو ایجاد نہ کرتگ، ٹیلی ویژن تو ایجاد نہ کرتگ۔ اگر تو یونیورسٹی ءَ یونیورسٹی گوشے، نودربرجاہ، ٹھیک ہے، نودربرجاہ خرابیں لفظ نہ، لیکن من ہم استعمال کنیں۔ لیکن من چونکہ یونیورسٹی ءَ تو وانتگ، من لاہور ءِ کیمپس ءَ اگر گپ ءَ جنگ ءَ آں تو من یونیورسٹی استعمال کنیں، من کالج گوشیں۔ من فکشن ءَ بلوچی فکشن گوشیں، من زبردستی ایشی ءَ آزمانک ہم نہ گوشیں اور ایشی ءَ دگہ نام ءَ نہ دیں۔ من گوشیں فکشن، من بلوچی فکشن رائٹر۔ من ویژن استعمال کنیں، بھئی تئی ویژن چی ایں؟ ترا ویژن نیست، ویژن انگریزی ءِ لفظ ہے، لیکن ما بلوچی ءِ تہ استعمال بوگ ءَ، ما استعمال کنیں۔ اصل چیز، شمس، زبان یک بچار، یکے تو تئی فارم انت، دومی تئی کانٹینٹ انت۔ جی، جی۔ فارم ءِ لحاظ ءَ ما سمجھیں کہ فارم تئی زبان ہے اور کنٹینٹ تئی آئیڈیا ہے۔ ما لوٹن کہ ما نوکیں آئیڈیاز دیما بیاریں۔ منی زبان باید انت کہ شر بہ بیت، چوش ہم نہ انت کہ ما بلوچی ءِ جاگہ سندھی نوشتہ بکنیں، لیکن ما بلوچی نوشتہ کنیں تو باید بلوچی نوشتہ بکنیں اور شریں بلوچی نوشتہ بکنیں، ہما بلوچی کہ عام مردم استعمال کنت۔ لیکن ساتھ ساتھ منی آئیڈیا ایشی کہ بلوچی ءِ ناول ءِ دروشم ءَ تو بدل بکن، بلوچی لبزانک ءِ تو رنگ ءَ تو بدل بکن۔ تو ٹریڈیشنل قصہ تو نوشتہ کنے، خوبصورت زبان تئی بی، لیکن آ آئیڈیا نیست، یا ہما ٹریڈیشنل آئیڈیا کہ تو کارے دیما گڑا دل نہ کشی کسے ترا بوانے۔ منی ہو سکتا ہے کہ زبان سست ہیں، کمزور ہیں، اور منی خیال نوں نئے، نوں ما باز امپروو کرتا، لیکن منا یک چیزے سر من پہر بندیں کہ من نوکیں آئیڈیا آورتا بلوچانی واسطہ، اور ما ہمے تجربہ کرتا، چنکس کامیاب بوتا، چنکس ناکام بوتا، that apart. But the point is کہ I have experimented on new ideas. Content is important. اگر تئی توکا لٹریچر توکا کنٹینٹ مان نہیں، فارم مان نہیں، باز شاعراں تو وانے نا، آیانی شاعری و تک بندی باز زبردست ہے، لیکن آئی توکا کنٹینٹ نیست۔ لیکن یک شاعر، مزنیں شاعر غالب ہیں، اقبال ہیں، گل نصیر ہیں، اے مردم کم شعر گوشتگ، لیکن ہر چیزی گوشتہ ای توکا فورس مان۔ بالکل۔ ما لوٹاں کہ آئیڈیا is more important. Baloch لٹریچر ءِ واسطہ idea. What is your idea of individual freedom? How you take freedom? What is death for you? What is immortality for you? What is reaction for you? Things like this, these are very important things, human beings and بالکل۔ من ہمے چیزاں کنیں تاکہ منی وانوک بزاناں من کنکلوژن ءِ سر بوگ نہ لوٹیں۔ تو ڈائلیکٹ ءِ گپاں، زبان ءِ گپاں، ربط ءِ گپاں، یک دگہ گپے کہ منٹو گوشی کہ ہر چیز ءَ را ہما اصلی رنگ ءَ، اصلی نام ءَ کارمرز بکن وتی ایشی تہا۔ اے بارے ءَ تو چے گوشے؟ گوں منٹو ءَ تپاک کنے یا اناں؟ ڈیفینیٹلی، منٹو ہمے گپ ءَ جنگ ءَ، منٹو ءِ گوشگ اش ات کہ مئے، اردو ءَ ما گوشگ ءَ اوں کہ مئے سوسائٹی کے تختہ سیاہ پر سفید چاک سے لکھتا ہوں۔ مطلب ایش کہ سوسائٹی ءِ سیاہی گیشتر پدر بہ بی، ظاہر بہ بی۔ یس، I think کہ منٹو ءِ گپ ءِ تہا راستی مانے، اور تو ہر چیزے گندے، ہر چیزے کہ چارے تو ظاہر تو پیش بدار نا۔ تو لیکن ایشی ءِ سرا مطلب ایش کہ اے تئی ڈیپینڈ کنت تئی آبزرویشن ءِ سرا۔ رائٹر ءِ واسطہ آبزرویشن انکس امپورٹنٹ ہے، چونکہ ماہی ءِ واسطہ آپ، اگر تو آبزرویشن نیست تو گڑا تو ٹریڈیشنل قصہ کہانی نوشتہ کن۔ لیکن اگر تئی آبزرویشن ڈیپ انت تو سوسائٹی ءَ چارے، من نہ گوشی کہ منی ہر آزمانک منی آبزرویشن ڈیپ آبزرویشن ہے، لیکن من ہر چیزے نوشتہ کرتا یا ہر چیزے کہ من نوشتہ کنوں وتی آبزرویشن ءِ بیس یہ کن۔ اور ما یک گدار ءِ سرا، گدار ءِ فن ءِ سرا، ازم ءِ سرا ما یک در قصہی کتابے نوشتہ کرتا اور لبزانک چے، لبزانک ءِ سرا اور آئی توکا ما ہمیش بیان کرتا۔ اچھا، تئی ہمے چاپ نہ بوتگیں کتاب کہ استاں، تنیگسی تئی کر ہما کہ چاپ نہ بوتگاں، آ چنچکاں؟ و نام گوشے گوں مارا سر ہمیشاں سرپد کن۔ کہ ہما خدا بکن کہ منی میموری منا اتفاق کہ ما 85، 80 ءِ قریب من چاپ بوتگاں اور 110، 110 ءِ توکا you can say کہ ہاف چاپ بوتگاں، ہاف چاپ نہ بوتگاں۔ ہاف ءَ چہ گیش چاپ نہ بوتگاں۔ منی شر شر ناول، شر گدار چاپ نہ بوتگاں۔ آئی وش کہ ما شر بچاپیں، لیکن تو زانے کہ اے یکے کمپوز کنگ بلوچی ءِ، پدا ترا اسٹینڈرڈ زبان نیست، افسوس ءِ گپے نہیں۔ ما نوشتہ کنگ ءَ ترا اسٹینڈرڈ زبان نیست۔ اور یہ مئے خواری بگوشے یا مئے لو بگوشے گوں زبان ءَ کہ ما نوشتہ کنگ ءَ، بعد ما احتجاج نوشتہ مہ کرتیں، پرچہ کہ مارا اسٹینڈرڈائز یک رسم الخط نیست۔ اور مئے وتی جند ءِ نالائکی ءِ وجہ ہے، پرچہ کہ بلوچ گوشی کہ بیرک ءِ واجہ آ بہ بے، تو بہ بے، لیکن تو بکن نا۔ ما ترا منن نہ، تو بگوش کہ 25 لفظ بلوچی الف بے پے تے تے سے اشت ہمزہ ءِ سرا تو زیر مجن، برزا پیش بجن۔ لہتے لفظ انت کہ صرف بلوچی ءِ توکا است انت، دگہ تو زبانانی توکا نیست انت، او، آ، اے۔ تو بکن نا، ما ترا فالو کنن۔ او۔ نو ما رائٹر اوں، ما وتی درد سر نہ کنیں، I am not a linguist کہ من لفظ جوڑ بکنیں۔ من لفظ اگر جوڑ بکنیں، بس سدا لفظ نوں جوڑ کنیں کہ ریڈیو ءَ چے بگوشنت تو فلاں چے بگوشنت، but this is useless. Linguist ءِ کار بوتہ، ایشی سرا ایکسپرٹ کار کرتگ، بلوچی اکیڈمی کار کرتہ، دومی مرد، لیکن کسی ہمت نیست کہ ہمیشی اعلان بکنت کہ بھئی جار بجنت کہ بھئی اے مئے رسم الخط انت، شمئے مرضی۔ نوں مئے واجکار ہمیشہ بحث کنن کہ او بس ما چارگاں ڈرافٹ فلان اشتہ کمی مان۔ اصلا کریڈٹ دیگ نہ لوٹاں، لیکن اگر بلوچی خدمت کنگ لوٹے گڑا سیلف لیسلی ترا کار کنگی کپی۔ تو بالکل۔ وتی ایگو ءَ وتی چہ برز تو بلوچی زبان تو یک رسم الخط تو بدے۔ This is very unfortunate, شمس۔ جی ہاں، واجہ انوش کہ یک، خیر تئی نہیں، بلے مطلب بحیثیت انٹلیکچوئل اے جست کناں کہ یک اسٹینڈرڈ زبانی، یکیں جست، یکیں گپے تا دو جست باں۔ یکے ایش کہ اسٹینڈرڈ لینگویج اڈ دئیگ ءِ واستہ چے چے، مطلب کنگی ایں چے اور کیرا کنگی ایں، اکیڈمی نے کنگی ایں، اور دومی یکے ایش کہ اسٹینڈرڈ لینگویج کہ تئی، آیا اے اکیڈمیز انی کار ایں کہ اے ہما زبان زانتاں بننداریناں اور ایر بنا بحیثیت انٹلیکچوئل تو چے گوشے اے بابت ءَ؟ کہ اسٹینڈرڈ ڈیفینیٹلی، یک ما و اعلان کرت نہ کنیں، ما و جار جت نہ کنیں، تنکہ بلوچی اکیڈمی یا دومی اکیڈمی، درائیں اکیڈمی بلوچستان ءِ توکا یا بلوچستان ءَ چن افغانستان، ایران، یک انٹرنیشنل کانفرنس بلوچ رائٹرانی، بلوچ نمائندگانی بوت کنت، تو ایتا فیصلہ بوت کنت کہ بھئی مئے زبان چیز بی۔ چار روچ اگر سرینا ہوٹل ءَ بیار منندا، اور ادا پدا وتی کار بگیشن اور بلوچی اسٹینڈرڈ زبان جوڑ بکنن تو اشتہ پرابلم نہیں۔ اور یک دو کانفرنس مزن مزن بوتگا، اور من ہما کانفرنس توکا اکیڈمی ءَ، بلوچی اکیڈمی ءَ ریکویسٹ کرتہ کہ بھئی ہمیشی تا تو اعلان بکن کہ یہ میں، لیکن آنی تا ایک جرات نہ بوت۔ من ترا یک بخش، تئی وہد ءَ زیادہ نہ گراں۔ آخری یک جستے ایش کہ ہنو مئے نوجوان ہمے زبان ءِ سرا من گپاں، زبان زانتانی بابت ءَ کہ مئے بازیں ورنایاں کہ مرچی پاتگاں اے گوشاں کہ بلوچی ءِ رسم الخط رومن ءَ بہ بیتیں۔ اگاں باندا بلوچی ءِ رسم الخط رومن ءَ بو، گڑا اے کتاب کہ نبشتہ کنگ بوتگاں، ایشانی چی بیتیں؟ من ایشی ءِ حقا نہ اوں، من بلوچی رسم الخط رومنائزڈ ءِ حقا نہ اوں۔ بلوچی ءِ ہمے عربی نستعلیق ءِ توکا لہتیں لفظ تو بدل بکن، پدا تئی زبان سرجم بی، ترا دگہ چیز ضرورت نہ کپی۔ سندھی ہمے ڈولا پشت پشتو کرتا۔ نو ترا کسے ادروائز پولیٹیکلی اجازت نہ دنت، تو تئی واسطہ باز مشکلات بی، تو وتی تو ترا پرچہ سرگردان کنے یک انچین آئیڈیا ءِ واسطہ کہ آ بوت نہ کنت۔ اے حالتانی توکا، اے پولیٹیکل ریئلٹیز آنی توکا، اے حالتانی توکا تو رومنائز کرت نہ کنے۔ منی خیال ہمیش انت، باقی من نزاناں کہ دگہ سنگت چے خیال کنت۔ ہو سکتا ہے کہ رومنائز کا باز شریں چیزے بی، لیکن I don't think so کہ اے وقت مارا اے وارا نہ وارت۔ باید کہ ما ہمے عربی رسم الخط ءِ توکا، نستعلیق ءِ توکا چیزے برز و جالی بی، اب مزنیں برز و جالی نہ، کسان کسانیں گپاں تشان مزنیں ہے اور کسانیں ہے اور ہمزہ اور پیش و شد و مد، اے کسان کسان ایشانی کار بوتا، اگر کس ایشان دیما ببارت تو منی خیال ءَ ما ایشی ءِ حقا اوں کہ تو گوشے کہ رومن مبی، اے ارزان تریں پہ نبشتہ کنگا اور پہ وانگا اور پہ سرپد بوگا بلوچ واسطہ۔ ہمے کہ ہستیں چلگا ایں۔ ما 110 ناول شمس نبشتہ کرتا اردو نستعلیق ءِ تا، منی واسطہ تو اگر بعد میں منی کسے ایشی ءَ رومنائز ٹرانسلیشن کنت، that question belongs to the future. I can't say about it. لیکن ما ہر چیزے کار کرتا تو ما ہمے بلوچی ءِ تہ، نو ما لیفٹ ہینڈر جوڑ بوتگ۔ اگر ما لیفٹ ہینڈر تہ بلوچی نوشتہ بکنیں، چمان نز بکنیں، دم من زانیں کہ منا چے نوشتہ کنگی۔ لیکن منی امپورٹنٹ، منی واسطہ یہ تو آسان ہے، لیکن وانوکانی واسطہ تو ایک امپورٹنٹ چیز ہے کہ آ وتی رسم الخط جوڑ بکن۔ ہر چیزے کہ آوانا شر لگی ہمارا تو بکنن، ہچ چیز کنگا نہ۔ سنسیئرٹی نیست۔ منی خیال یا جاگہ جند خالی، یہ خاطر خالی کہ ہر کس لیڈرشپ لوٹی نا۔ لٹریچر لیڈرشپ گپا نہ جن، لٹریچر، اگر تو لٹریچر، منا کسی نہ گوشتہ کہ تو بلوچی افسانہ بلکھ، بلوچی۔ من انگریزی منی شر ہے، من اردو شری ہے نوشتہ کرت کنیں اگر من بوتہ۔ Why I write in Balochi? تو آنا یہ جست نہ کرتہ۔ I write because Balochi is my language. My father used to talk to me in Balochi. تو انگلش ءَ نبشتہ کرتا ہوں؟ انگریزی ہوں تو نبشتہ کرتا ہوں؟ اسی انگلش ءَ تو نبشتہ کرتا ہوں، نبشتانک و آرٹیکل ایشا۔ من شیکسپیئر بوت نہ کنیں نا۔ بالکل۔ ما اردو انتظار حسین بوت نہ کنیں۔ ما منٹو بوت نہ کنیں، ما کرشن چندر بوت نہ کنیں، لیکن ما بلوچی خاطر نوشتہ کنیں کہ بلوچی منی واسطہ ما منیر بادینی بوت کرت کنیں۔ بلوچی ءَ ما، جی؟ تئی گوشگ ءِ مطلب ایش کہ ما کرشن چندر بوت کرت نہ کنیں، شیکسپیئر بوت کرت نہ کنیں، جان کیٹس بوت کرت نہ کنیں، بلے منیر بادینی بوت کرت کنیں کہ پرچہ کہ منی جند ایں۔ Oh yes, this is what it is. بچار، زبان is very important. ہما زبان ءِ توکا کہ تو زانے کہ یہ تئی گرفت را است نہ۔ نو رخشانی بلوچی ءِ تہ منا فل گرپ ہے۔ من زانیں کہ بلوچی ءِ تہ کانٹ گڑو چے گوشنت، تو رزان چے گوشنت، تو ایزک چے گوشنت، تو کاپر چے گوشنت۔ ایشن بیزو بور ہے۔ حالانکہ ما لٹریچر، دنیا لٹریچر ونت، ما انگریزی اگر نوشتہ بکنیں، ما شر نوشتہ کنیں۔ لیکن I don't think ما شر رائٹر بوت کنیں۔ من اگر شر رائٹر بوت کنیں، گڑا بلوچی بوت کنیں، دیگہ کس ہے۔ اگر بلوچ منی بلوچی سرا ایراد مکن۔ بحیثیت رائٹر، یک نبشتہ کارے کہ تو ناول نبشتہ کنے، نفسیات تئی تہا سکا باز اشی تہا است۔ ما یک جستے اے کنگ لوٹاں کہ تئی نزیکا انچو کشک دنیا گوشی کہ سگمنڈ فرائیڈ، تئی نزیکا تو آئی تھیوری مننے، تئی خیال انچو کہ باز مردم گوشی کہ مستریں آ نفسیات دان ہے، تئی کساس آئی مرتبہ رتبہ چی ہاں؟ تو چنچو ونتارا؟ منی خیال ءَ فرائیڈ ءِ گریٹنس ہمیش انت کہ ایکسٹرا آرڈنری مائنڈ آنی توکا فرائیڈ ءِ نام کئیت۔ ایکسٹرا آرڈنری مائنڈ ءِ انکانشس ءَ لاشعور ءَ دریافت کنگ انچو مزنیں دریافت ات چو کہ یہ دریافت کہ جی، مئے زمین کہ استیں روچے دیما دیما چکر لگا۔ تو نو ضروری نہیں شمس کہ تو اگو ہر رائٹر ءِ ہر چیز ءَ تو اتفاق بکن یا مکن۔ لیکن the point is کہ تو را بوان کہ گوشت۔ جی واجہ منتوار تئی باز کہ تو مارا مرچی وہد دات و شرف بخشے، مئے دیوان ءِ وہد و پاس ہمدا چہ آسر بوگا ایں۔ واجہ منیر بادینی بلوچی لبزانک ءِ ہما نام ایں کہ آئی وتی مطلب نبشتہ کاری ءَ را، گدار نبشتہ کنگ ءَ را وتی پیشن جوڑ کرتا، وتی پروفیشن جوڑ کرتا اور واجہ بلکیں صدا چہ برز کتاب نبشتہ کرتگ اور کتاباناں بغیر بہا کنگ ءَ مارکیٹ ءَ، یعنی ذاتی صورت ءَ یونیورسٹی ءَ، لائبریری ءَ، سنگتاناں بہر کنگ بوتا۔ اے اولی بلوچ نبشتہ کار بوتا کہ بلوچی لبزانک ءِ راجدپتر ءَ چہ اینچو ناول نبشتہ کرتا اور پدا ایشاناں ہنچو فری ءَ مخلوقاتاناں داتگ انت۔ منتوار واجہ منیر بادینی صاحب و مئے شرفمندیں اشکنوکاں، دیمتر ہفتگ ءَ ما کایاں گوں شما گوں دگہ کواسیں زانتکاری ءَ۔ وہد و پاس ہمدا آسر بوگا ایں۔ اللہ ءِ میار ات۔